ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 5-ئاينىڭ 12-كۈنى، ۋەتەنداش، ھەپتىگە جۈمە. جۈمە كۈنۈڭلارغا مۇبارەك بولسۇن. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان سۆز لېكسىيەدىن ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، 5-ئاينىڭ 10-كۈنىدىن 11-كۈنىگىچە ئاۋسترىيەنىڭ ۋېنا شەھىرىدە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي پىرېزىدېنت جو بايدېننىڭ دۆلەت بىخەتەرلىكى بويىچە مەسلىھەتچىسى جاك سالىۋان ئەپەندى ۋېنادا، ۋېنا شەھىرىدە جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇروسىنىڭ ئەزاسى، دىپلوماتىيە ئىشلىرى ئىشخانىسىنىڭ مۇدىرى ۋاڭ يى ئەپەندى بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. توپتوغرا 10 سائەت. بىز ۋەتەنداشلارغا بۇ يىل 4-ئاينىڭ 1-كۈنى بىر خەۋەر، بىر لېكسىيەنى يەتكۈزگەن ئىدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى بويىچە ئاسىيا تىنچ ئوكيان ياكى ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ماسلاشتۇرۇش ئەمەلدارى كۇرت كامبېل شۇنداق دېگەن ئىدى: بىز جۇڭگو كومپارتىيەسى يا جۇڭگو ھۆكۈمىتى بىلەن ئالاقە مۇناسىۋەتلەرنى ساقلاپ قالايلى. بىز قىزىق تېلېفون لىنىيەسى ئورنىتايلى. بىز كىرىزىسكە تاقابىل تۇرىدىغان فۇنكسىيە قۇرايلى. بىز ئەينى ۋاقىتتا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدە شۇنداق ئىش قىلغان ئىدۇق. مۇناسىۋەتلەرنى ساقلاپ قېلىش جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا مۇھىم ئىش. بۇ يىل 4-ئاينىڭ 1-كۈنى شۇنداق دېگەن ئىدى، ۋەتەنداش. ئەمدىلىكتە ئارىدا بىر ئاي دەيلى، ياكى بىر ئاي 10 كۈن ئۆتتى دەيلى، 40 كۈن ئۆتتى دەيلى. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى، ئىككى دۆلەت، ئىككى ھۆكۈمەت ھازىر ئارىدىكى مۇناسىۋەتلەرنى، ئالاقە مۇناسىۋەتلەرنى ساقلاپ قېلىش، داۋاملاشتۇرۇش توغرىسىدا ئورتاق پىكىرگە كېلىشتى. 10 سائەت سۆھبەت، گەرچە بۇ سۆھبەتتە مۇھاكىمە قىلىشقۇدەك ھېچقانداق ماۋزۇ يوق دېگەن سۆزلەرمۇ ئوتتۇرىغا چىققان بولسا، بۇنىڭ ئەھمىيىتى يەنە چوڭقۇر بىر تەرەپكە ئېلىپ باردى. سەۋەب، تۈگىدى، بىز سۆزلىشىپ بولدۇق. ھەممىنى سۆزلىشىپ بولدۇق. ئەمدى پەقەت قول سېلىپ ئىشلىسەكلا بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ، ۋەتەنداش. ئەلۋەتتە شۇنداق بولىدۇ. يا، مىكروفوننى ئېچىپتىمەن، كەچۈرۈڭلار. قول سېلىپ ئىشلىسەكلا بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ، ۋەتەنداش. ئەلۋەتتە شۇنداق بولىدۇ. لېكىن بۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ھازىر جۇڭگوغا مۇناسىۋەتلىك ھالدا ئۆزگىرىپ كېلىۋاتقان بىر ۋەزىيەت ھازىر غىل-پال ئوتتۇرىغا چىقتى. ئەمدى بۇنىڭ كېيىنكى تەرەققىياتى قانداق بولىدۇ، بىلگىلى بولمايدۇ. نېمە دېسىڭىز، ھازىر جۇڭگو مەتبۇئاتلىرى، ئۇنىۋېرسال مەتبۇئاتلىرى ياكى تور بەت مەتبۇئاتلىرىدا تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرۈش دېگەن بۇ شوئار ئەخمەقنىڭ شوئارى، ناداننىڭ شوئارى، ئازادلىق ئارمىيەنىڭ قولىدىن كەلمەيدۇ. ئازادلىق ئارمىيە تۆت تەرەپتە ئۇرۇش قىلىشقا مەجبۇر بولىدۇ. ئازادلىق ئارمىيەنىڭ بۇنداق ئىقتىدارى يوق. بىز تەيۋەننى قوراللىق كۈچ بىلەن قولغا كەلتۈرىمىز ياكى بىرلىككە كەلتۈرىمىز دېگەن شوئاردىن ۋاز كېچىمىز دەيدىغان مۇشۇ مەزمۇندىكى پىكىرلەر ھازىر جۇڭگو مەتبۇئاتلىرىدا ئۇلغىيىشقا باشلىدى. تور بەتلىرىدە بىر پىكىر ئېقىمىغا ئايلاندى، ۋەتەنداش. تەيۋەننى قوراللىق كۈچ بىلەن ئازاد قىلىش ۋە بىرلىككە كەلتۈرۈش بۇ رەئىس شى جىنپىڭنىڭ تارىخىي مەجبۇرىيىتى دەپ ئاتالغان ئىدى يا، ۋەتەنداش. كۆرىسىز ئەمدى، تۇيۇقسىزلا ۋەزىيەت مانا مۇشۇنداق كەلدى. مەن تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن لېكسىيەدە دېدىم. سىز ھازىر ئوتتۇرا ئاسىيادا، ئافغانىستاندا، پاكىستاندا نېمە ئىش قىلىۋاتىسىز، تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ ئەپەندى؟ ئىشنىڭ ھەممىسى يىراق شەرقتە، تەيۋەن بوغۇزىدا تۇرسا، سىز بۇ تەرەپتە نېمە قىلىسىز دەپ بوپ شۇنداق سوئال قويدۇم. ئىككى قوللۇق تەييارلىق. بىرى، ئۇيغۇرىستاندا سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشقا تەييارلىق. ئىككىنچىسى، باستۇرۇشقا تەييارلىق. بەلكى ھەر ئىككىسى مۇئەييەن ۋاقىتتا بىر-بىرىدىن ئايرىلمايدۇ. بەلكى ئۇيغۇرىستاندا يەنە باستۇرۇشنى يولغا قويۇشۇڭ مۇمكىن، لېكىن قارىغاندا ئەھۋال ئۇ دەرىجىدە ئەمەس. ئەھۋال ئۇ دەرىجىدە ئەمەس. ئەھۋال قارىغاندا ئۇيغۇرىستاندا سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىش مۇمكىنلىكى. كۆردىڭىزمۇ؟ مەن نېمىش بۇنداق دېدىم؟ تۈنۈگۈن دېدىم بۇنى، بۈگۈن يەنە دېدىم. نېمە سەۋەبى؟ تەيۋەننى قوراللىق كۈچ بىلەن بىرلىككە كەلتۈرۈشتىن ۋاز كېچىمىز. تەيۋەننى قوراللىق كۈچ بىلەن بىرلىككە كەلتۈرۈشكە ئۇرۇنۇش ئەخمەقنىڭ ئىشى. چىقىپ بولدى. ئەمدى ۋەتەنداشلار، بۇنىڭدا سىلەر لېكسىيەنى ئاڭلايسىلەر. ماۋزۇ مۇنداق: ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان جۇڭگو دىپلوماتىيە ئەمەلدارى ۋاڭ يى بىلەن تەيۋەن مەسىلىسى، جاسۇسلۇق شارى مەسىلىسى، ئۇكرائىنا مەسىلىسى قاتارلىق مەسىلىلەر بويىچە 10 سائەت سۆھبەتلەشتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان 5-ئاينىڭ 10-كۈنىدىن 11-كۈنىگىچە ئاۋسترىيەنىڭ پايتەختى ۋېنا شەھىرىدە جۇڭگو كومپارتىيە مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، جۇڭگو كومپارتىيەسى تاشقى ئىشلار ئىشخانىسىنىڭ مۇدىرى ۋاڭ يى بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. سۆھبەت ئۆتكۈزدى. رەسمىي ئاشكار، كەچۈرۈڭلار، ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر نەپەر نوپۇزلۇق ئەمەلدارنىڭ مۇخبىرغا سۆزلەپ بېرىشىچە، ئىككى نەپەر ئىككى دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ئىككى كۈن ئىچىدە 10 سائەت سۆھبەتلەشتى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك كومىتېتى باياناتچىسى ئادام خوجى تارقاتقان سۈرەتلىك خەۋەردە، ئامېرىكا تەرەپتىن سۆھبەتكە قاتناشقانلار، جۈملىدىن ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى، جۇڭگو ۋە تەيۋەن ئىشلىرى نوپۇزلۇق مۇدىرى سارا بارون، مۇئاۋىن مۇدىرى راژ دوشى، دۆلەت بىخەتەرلىك كومىتېتى ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ماسلاشتۇرغۇچى ئەمەلدار كورت كامبېل، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى دەنىيېل كىرتېنبېرگ قاتارلىق رەھبەرلەر قاتناشتى. بىر نەپەر نوپۇزلۇق ئەمەلدار 5-ئاينىڭ 11-كۈنى دۆلەت بىخەتەرلىك كومىتېتى نامىدىن خەۋەر ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى سۆھبەتتە ھەل قىلىشقا تېگىشلىك مۇھىم ماۋزۇلار يوق. مەن باشتا ئېيتتىمغۇ، مۇھىم ماۋزۇلار يوق. تۈگىدى، سۆزلىشىپ بولدۇق. ئەمەلىيەتتە ئوتتۇرىدا بۇ سۆزلىشىپ بولۇندى دەپ خۇلاسە قىلىڭ، ۋەتەنداش، مۇشۇ پاكىتلار ئاساسىدا. تېگىشلىك مۇھىم ماۋزۇلار يوق. سۆھبەت سەمىمىي ئېلىپ بېرىلدى. تەيۋەن مەسىلىسى بويىچە ئاقساراي بۇنىڭدىن بۇرۇن ئېلان قىلغان باياناتىدا مۇنداق كۆرسەتكەن ئىدى: ئىككى تەرەپ سەمىمىي سۆھبەتلەشتى. نوپۇزلۇق ئەمەلدار خەۋەر ئېلان قىلىش يىغىنىدا يەنە مۇنداق كۆرسەتتى: جاك سالىۋان دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ۋاڭ يىغا قايتا شەرھلەپ بېرىپ مۇنداق دېدى: ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىدا ئۈچ پارچە ئاخبارات ۋە ئالتە تۈرلۈك تەيۋەن توغرىسىدا كاپالەتنامىدىكى بىر جۇڭگو سىياسىتىدە چىڭ تۇرىمىز. چىڭ تۇرىدۇ. دىققەت، ھە، ۋەتەنداش. بىر جۇڭگو سىياسىتىدە چىڭ تۇرىمىز. ئامېرىكا تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىنى يەككە ھالدا ئۆزگەرتىشكە قارشى تۇرىدۇ. تەيۋەن مۇستەقىللىقىنى قوللىمايدۇ. 2 يىلدىن بېرى سىلەرگە نېمە سۆزلەپ كەلدۇق، ۋەتەندىشىم؟ سىياسەت، ھە؟ نېمە دەيدۇ دەڭ؟ تەيۋەن مۇستەقىللىقىنى قوللىمايدۇ. تەيۋەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى پەرقلەرنى تىنچ يول بىلەن ھەل قىلىش ۋە بىر تەرەپ قىلىش لازىم.